صلوات پڑھو پاکاں دی ذات تے۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر آل محمد عون رضا نول، اے ہن، جی جی۔ اچھا، اچھا۔ عون رضا نول صاحب پڑھسن، انہاں دے بعد سید اقبال حسین صاحب پڑھسن۔ ذکر آل محمد مک نہیں سڳدا، اے جاری و ساری راہسی۔ لیکن ہک ڳل دا اے ݙکھ ہے بھئی بحیثیت بانی، بحیثیت سٹیج سیکرٹری، میں کسے دی دل آزاری نہیں کیتی۔ گزارش ہے نا بھئی میں اٹھیا نا تے میں قبلہ ہک بس قطعہ لفظی، یعنی میں پچھلے بندے the time جیڑھا ہے نا، او لے ڳیا۔ اپݨے وقت نوں ویکھو، مہربانی کر کے۔ تسی مولا دے مداح خوان ہو، تسی مولا دے عزادار ہو، تسی مولا دے خطیب ہو، تسی مولا دے او مطلب بندے ہو جیڑھے پوری دنیا تے پیغام پہنچاوݨ والے ہو۔ تے اس نوں اسی اس نوں اس طرح سمجھ لئیے کہ پچھلے دے 5 منٹ، 10 منٹ او تے لے جاوے اللہ دے ناں تے۔ صلوات پڑھو پاکاں دی ذات تے۔ نعرۂ تکبیر، ذرا اچا ٻول کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ علی نوں اللہ علی بݨایا ہے، نہ تیں بݨایا ہے، نہ میں بݨایا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ علی دا رتبہ خدا ودھایا ہے، نہ تیں ودھایا ہے، نہ میں ودھایا ہے۔ تے ایندی شادی تے قمی تارا نہ تیں لہایا ہے، نہ میں لہایا ہے۔ تے خم تے نپ کے علی دا بازو نہ تیں وکھایا ہے، نہ میں وکھایا ہے۔ او علی علی ہے، علی علی ہے۔ علی دے صدقے تے نامراداں کوں بخت لڳدا ہے۔ او تیری سمجھ وچ بلال کوئی نہیں، علی نوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ حیدری۔ آؤ بسم اللہ۔ صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ اللہم صل علی ہݨ اتنا شارٹ کراں بھئی کھڑا ہویاں تے لہہ جاواں۔ اتنا وی شارٹ، مینوں پتہ ہے، مینوں پتہ چل ڳیا کہ ٹائم گھٹ ہے۔ سفر کر کے آیا تساں مومنین دی زیارت واسطے۔ میری دعا ہے ساݙے بزرگ استاد غلام عباس نسیم صاحب دے مولا درجات بلند فرماوے۔ میرے بھراواں دی اے محنت، اے کاوش، ثمر بھائی دی، میثم بھائی دی، حسین دی ماں اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ بہت جلدی دے نال عبادت دے واسطے اپݨی رباعی پڑھ کے نوکری دا آغاز کروں گا۔ 13 رجب کو مظہر یزدان آ گیا۔ تھوڑی توجہ کرنی ہے۔ چلو کال سانوں ہو سکدی ہے، تہانوں تے کائی نہیں۔ 13 رجب کو مظہر یزدان آ گیا اور عمران کے ایمان کی پہچان آ گیا۔ عمران کے ایمان کی پہچان آ گیا۔ آتے ہی کر رہا ہے تلاوت قرآن کی، کافر کے گھر کہاں سے مسلمان آ گیا۔ واہ واہ، زندہ باد۔ بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. بانی شریعت دی ذات تے بلند صلوات۔ کالا، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: الحسین منی وانا من الحسین۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ آباد رہو، وسدے رہو۔ جو میرا انداز ہے، بالکل شارٹ ٹائم دے وچ قصیدے دا ہک شعر سݨاوݨا ہے جناب۔ ہاں، میرے حرف دیکھو، میرے حرف دیکھو، ثنائے علی میں، میرے حرف دیکھو، ثنائے علی میں، ولائے علی کے گوہر بانٹتے ہیں۔ واہ واہ، زندہ باد۔ بسم اللہ کراں، بسم اللہ، بسم اللہ۔ زندگیاں دراز نے، آباد رہو، وسدے رہو۔ میرے حرف دیکھو، ثنائے علی میں، میرے حرف دیکھو، ثنائے علی میں، ولائے علی کے گوہر بانٹتے ہیں۔ تخیل کی پرواز تخیل کی پرواز دیتے ہیں مجھ کو، تخیل کی پرواز دیتے ہیں مجھ کو کون؟ وہی جو فرشتوں میں پر بانٹتے ہیں۔ واہ واہ، زندہ باد۔ بسم اللہ کراں، بسم اللہ، بسم اللہ۔ ہتھ بلند بھائی، حیدری۔ یا علی، یا علی، زندہ باد۔ بسم اللہ کراں، بسم اللہ، مہربانی۔ بسم اللہ کراں، زندگیاں دراز ہونے بھائی۔ خدا ڄاݨدا ہے، طبیعت خوش ہو ڳئی ہے۔ حلالی نوکراں دا کم ہے اپݨے سرداراں دے ذکر چ ٻولݨا۔ زندہ باد۔ لوگاں آکھیا، یا علی، یا علی۔ قرآن دا فیصلہ ہے، قرآن اگر مردیاں تے پڑھیا ونڄے، مردے زندہ ہو ویندن۔ یا علی قرآن اگر پہاڑاں تے پڑھیا ونڄے، پہاڑ ریزہ ریزہ ہو ویندن۔ پر یا علی، سانوں اس ڳل دی سمجھ نہیں پئی آندی، جیڑھے ساݙے قاری ہن، قرآن پڑھ پڑھ کے تھک ڳئن، نہ مردے زندہ ہوندن، نہ پہاڑ ریزہ ریزہ ہوندن۔ یا علی، وجہ کیا ہے؟ جݙاں لوگاں نے آکھیا، یا علی، وجہ کیا ہے؟ یا علی، وجہ کیا ہے؟ میرے مولا لوگاں دے پاسے ویکھ کے مسکرا کے جیڑھا لوگاں نوں جواب ݙتا ہے، جواب سݨاندا پیا۔ میرے مولا آہدن، کتاب الہی کی آیت میں کیا ہے، اگر ہم نہیں تو تلاوت میں کیا ہے؟ واہ واہ، بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، واہ واہ، زندہ باد، بسم اللہ۔ آباد رہو، وسدے رہو۔ مولا آہدن، کتاب الہی کی آیت میں کیا ہے، اگر ہم نہیں تو تلاوت میں کیا ہے؟ سبھی قاریوں کو، سبھی قاریوں کو یہ لازم خبر دو، سبھی قاریوں کو یہ لازم خبر دو۔ کیڑھی؟ ہمیں آیتوں میں اثر بانٹتے ہیں۔ واہ واہ، زندہ باد، کیا کہنے۔ بسم اللہ کراں، آباد رہو۔ کیا کہنے۔ حسین دی ماں تھانوں سلامت رکھے۔ حسین دی ماں تھانوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے، تھانوں قصیدے دا شعر سݨاؤ۔ عزتاں والا در لڳدا ہے، در لڳدا ہے۔ عزتاں والا در لڳدا ہے، او ݙر لڳدا ہے، عزتاں والا ݙر لڳدا ہے۔ جیڑھا بندہ محنت تے ٻولݨا ڄاݨدا ہے، منہ ملا دا نہیں۔ اگر محنت ہووے تے ٻولݨا ہے، اگر میری محنت نہ ہووے تے بالکل نہیں ٻولݨا۔ ہݨ جیڑھا بندہ انہاں سرداراں دا نوکر ٻیٹھا ہے، جیڑھے انصاف دے بانی، انصاف کرݨا ہے، میری محنت ہے یا نہیں؟ عزتاں والا ݙر لڳدا ہے، ݙر لڳدا ہے۔ پاک حسین دے ہر دشمن کوں کیا کہنا؟ پاک حسین دے ہر دشمن کوں، پاک حسین دے ہر دشمن کوں اڄ وی علم توں ݙر لڳدا ہے۔ واہ واہ، زندہ باد، کیا کہنے۔ قلندر مست۔ بسم اللہ کراں، آباد رہو، وسدے رہو، آہدا پیاں، عزتاں والا ݙر لڳدا ہے، ݙر لڳدا۔ عزت آلیاں دے نوکر ٻیٹھے ہو، عزت دار ٻیٹھے ہو یار، کیا کہنے۔ اس توں وݙا کوئی عزت والا در ہے؟ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ عزتاں والا ݙر لڳدا ہے، ݙر لڳدا ہے۔ جس گھر اتے کیا کہنے۔ واہ واہ۔ بسم اللہ۔ جس گھر اتے علم نظردے، جس گھر اتے علم نظردے، او غازی دا گھر لڳدا ہے۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ، مہربانی۔ علی، علی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ یا علی، یا علی، آہدا پیاں۔ عزتاں والا ݙر لڳدا ہے، او ݙر لڳدا ہے۔ عزتاں والا ݙر لڳدا ہے، او ݙر لڳدا ہے۔ نیزے اتے قرآن جو پڑھدا ہے، نیزے اتے قرآن جو پڑھدا ہے، نیزے اتے قرآن جو پڑھدا ہے، پاک حسین دا سر لڳدا ہے۔ یا علی، یا علی، مدد۔ حق، ہاں، بسم اللہ جی، بسم اللہ۔ جی، بسم اللہ کراں، بسم اللہ۔ سارے دا پروگرام ہے، دوبارہ فقرہ پڑھیا جاوے۔ بسم اللہ کراں، عزتاں والا سر لڳدا ہے، او در نیزے اتے قرآن جو پڑھدے، نیزے اتے قرآن جو پڑھدے، پاک حسین دا سر لڳدا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ، بسم اللہ کراں، زندہ باد۔ کیا کہنے، خدا ڄاݨدا ہے۔ تھکاوٹ ختم ہو ڳئی ہے، مجلس جنت بݨ ڳئی ہے۔ زندہ باد۔ حلالی نوکراں دا کم ہے سرداراں دے ذکر اچ ٻولݨا۔ ڳل کیڑھی کردا پیا ہاں؟ عزتاں والا در لڳدا ہے، در لڳدا ہے، عزتاں والا در لڳدا ہے، در لڳدا ہے۔ خاک شفا تے خاک شفا تے سجدہ کردا، خاک شفا تے سجدہ کردا، عرش تے میرا سر لڳدا ہے۔ عزت بھی بڑی تھی، مصیبت بھی بڑی تھی۔ بس بھائی، بسم اللہ، بسم اللہ۔ بھائی، تھوڑی جہی دیر واسطے، 1 توں 2 منٹ، آؤ یار، انہاں نوں مکاݨ دے لویے، جیڑھے گھروں ٹرے تے انہاں دے جندرے ہی نہ لتھے۔ جیڑھا بندہ اپݨے وطن تے ٻہہ کے سوچ کے، مجلس اچ اے سوچ کے آیا جو اپݨے وطن تے ٻہہ کے بے وطناں نوں مکاݨ دے آوی، اس دے نال ڳل ہے۔ ہائے ضرور کر دیوے۔ نہ ٹر سنگدی پر ٹردیاں۔ ہائے ضرور کر دیویں یار، ہائے تے کجھ نوں جاندا۔ میری سائݨ بھرا دی سانگ ولوں ویکھیا ہے، ویکھ کے جیڑھی ڳل کیتی او سݨیندا پیا ہاں۔ سائݨ آہدی اے، نہ ٹر سنگدی پر ٹردیاں، تے نہ دل کوں چنتا لائے۔ اڄ سمجھ ڳئیاں کیوں آہدا بابا سکھ زینب ٹرݨ دا۔ ہائے ضرور کریں یار۔ کیڑھی سوچ اچ یار؟ ہتھ سینے تے لاویں یار۔ ہائے تے کر دیویں۔ بھلا ہووے۔ اڄ سمجھ ڳئیاں کیوں آہدا بابا سکھ زینب ٹرݨ دا۔ ہو، میں ٹرنا سوڑیاں ڳلیاں وچ، او ڳلیاں وچ وہ رکھے بھیݨ تے ویر نگاہے۔ میں لکھ ویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی۔ بھلا وی، بھلا وی۔ میں لکھ ویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی آمد۔ ݙٹھی پہلی واری شام زینب تے دھی زہرا دی گھبرا ڳئی۔ مینہ وسدا ویکھ کے پتھراں دا، بی بی کول سجاد دے۔ بھلا وی۔ یار، رو تاں لے۔ او جݙاں وچ دربار او شرابی دے، بن چادر اوندم آ ڳئی۔ او جݙاں مثل اچ منشی ناں چایا، بھل سئیݨ نوں مارا۔ آہدی اے ویرا کلھا، آہدی رہی اے غازیا، بھیݨ دی چادر لے۔ صلوات۔